Bonjour à toutes et bonjour à tous. Bonjour mes élèves de la première année préparatoire. Aujourd'hui, nous allons expliquer une leçon très importante. C'est que l'utilisation de l'infinitif. L'utilisation de l'infinitif, ça veut dire que istikhdamat est l'infinitif. Nous savons bien que, que les verbes à l'infinitif sont toujours terminés par ER, ce sont les verbes de premier groupe, ou IR, ce sont les verbes deuxième groupe, ou RE, ou IR, ce sont les verbes de troisième groupe. طبعا عندنا الفيربات الانفينيتيف زي ما قلنا ليها ترمينيزون معينة، نهايات معينة. طيب ايه هي النهايات دي دلوقتي؟ النهايات اللي هي عندي ال ER او ال ER او ال RE او ال OER. طيب سواء كان الفيرب بريمي جروب دوزيم جروب تروازيم جروب، في اليا كالك كونديسيون او كالك في عندنا بعض الشروط لازم يكون عندي تتوفر احداهم عشان خاطر استخدم الفيرب في الايه في الانفينيتيف. طيب عندي ابري، طبعا عارفين ان ابري بعد، ابري لا بريبوزيشن دو بعد دو او ال ا او سان او بور بار. طبعا سوسون دي بريبوزيسيون، كل دول حروف جر، لازم الفيرب اللي يجي ورا بعد دي اللي يجي ورا منهم على طول لو فيرب سومي توجور ان انفينيتيف، الفيرب اللي جاي ورا منهم مباشره لازم يكون في الانفينيتيف. يبقى انا عندي شرط عشان استخدم الفيرب في الانفينيتيف، لازم يكون جاي ورا حاله من الحالات ايه دي، يا اما دو يا اما ا اما سون بور بار. طيب تاني حالة عندي من الحالات المهمة جدا، كونت اليا دو فيرب كي سويف، لما يكون عندي فيربين متتاليين ورا بعض لو سكوند سومي ان انفينيتيف، الفيرب التاني مباشرة لازم يكون في الانفينيتيف. ليه؟ لأن أنا عندي الفيرب البرومي فيرب، الفيرب الأول لازم يكون كونجوجي، وطالما عندي فيرب كونجوجي في الفراز يبقى أنا مفيش داعي إن أنا أصرف الفيرب الإيه؟ التاني. يبقى سون توجور دي فيرب ان انفينيتيف. تاني On a dit que les verbes à l'infinitif se terminent par ER, IR, RE, OIR. Exemple. On a un exemple. Quand je dis par exemple, elle vient de manger une pomme. Hey, elle est sawakla, tofaha. Elle vient. On a un verbe venir. فيرب كونجوجي، وعندي هنا بريبوزيشن اللي هو دو، وعندي فيرب مانجي. خلي بالك معايا ان فيرب مانجي ستيرمين بار او ار، منتهي بالايه؟ بالاو ار، يعني جاي في الايه؟ في الانفينيتيف. طبعا سان فيرب دو برومي جروب. طيب تاني حاله عندي، عندي مثلا اكزومبل كونجدي ال فا او كلوب، هي راحت النادي سان فيغ دي سبور، هي راحت النادي بدون عمل او بدون ان تعمل ها رياضه. يعني انا عندي فيرب فير سترمين بار ار او، دونك استان فيرب تروازيم جروب اي على فورم انفينيتيف. طب بوركوا الي انفينيتيف؟ باسكو الي بريسيدي بار لا بريبوزيسيون سون، مسبوق بحرف الجر سون. طيب بعد كده عندي ال تروازيم اكزومبل، ال كومونس à chanter. Elle commence à chanter. طبعا عندي هنا فيرب chanter se termine par ER، منتهي بالايه؟ بال ER. ليه؟ لأنه هو premier group. طب هو جاي عندي هنا à la forme infinitive، جاي عندي في حالة ال infinitive، في حالة ال infinitive المصدر. ليه؟ لأن هو أنا عندي هنا numéro 1 فيرب conjugué commencer، فيرب متصرف، وعندي بعد كده preposition à. طيب بعد كده عندي كاتريم اكزامبل، عندي إلا بري، إلا بري لو بالون بور ساميزي، هو أخد البالون الكورة بور ساميزي عشان خاطر يستمتع أو يلعب بيها. طيب أنا عندي هنا فيرب ساميزي،
c'est un verbe se termine par er. مش متصرف زي ما انت شايف بالضبط كده. طيب انا عندي هو هنا مش متصرف ليه؟ لان انا عندي قبل منه على طول مباشرة جاي ايه؟ pour. وانا دي كو pour soit suivi par ها verb à l'infinitif. برافو. طيب عندي بعد كده elle va finir par s'énerver. elle va finir par s'énerver. هي سوف تنهي أو سوف تنتهي بواسطة إيه؟ ها وهي متعصبة، يعني هي هتخلص اللي في إيديها وهتخلص اللي هي بتعمله وهتكون إيه؟ متعصبة. طيب أنا عندي هنا فيرب سينيرفي، يعني إيه سينيرفي؟ اللي هو سوف شيء أو ها يتخانق أو يتعصب أو يتنرفز. طيب سوترمين بار إو آر، طبعًا عندي فيرب ده فيرب تو دابور، سان فيرب برونومينال، فيرب ضميري، زو ضميرين، وعندي سوترمين بار او ار، لان ده فيرب برومي جروب. طيب، جاي هنا في الانفينيتيف، ليه؟ لان هو عندي مسبوك بريسيدي بار، بار، مسبوك بحرف الجر، بار. طيب، بعد كده عندي ال، اليتالي، على بيسين، بور، ناجي. عندي برضو فيرب ناجي على فورم انفينيتيف. طب عرفت منين ان هو انفينيتيف؟ بس كي سوترمين بار ار، لان ده فيرب برومي جروب وبريسيدي بار بور، مسبوك بحرف الجر بور. طيب بعد كده عندي المثال اللي بعد كده، بور الي اليكول جو برون لو بوس. طيب انا عندي هنا فيرب الي، سان فيرب الانفينيتيف، عرفت منين؟ سوترمين بار ER. طيب جاي في الانفينيتيف لان بريسيدي بار لا بريبوزيشن بور. نفس المثال عندي كونجدي il vient de venir tôt. il vient de venir tôt. انا عندي فيرب venir à la forme infinitive، جاي في الانفينيتيف عندي هنا ليه؟ لانه بريسيدي بار de وقبل منها في فيرب كونجيغي، عندي فيرب ايه؟ كونجيغي. بعد كده كونجدي par exemple j'ai envie de chanter. j'ai envie de chanter. برضو عندي verbe chanter se termine par er. donc c'est un verbe de premier groupe et à la forme infinitive. les. لان انا عندي هنا précédé par la préposition de. مسبوق بحرف الجر. ها. de. مسبوق بحرف الجر ايه؟ de. طيب. بعد كده عندي il y a exemple. il y a beaucoup de choses à faire. انا عندي حاجات كتير ها اعملها. il y a beaucoup de choses à faire. عندي حاجات كتير اعملها. طبعا عندي فيرب فير برضو فيرب troisième groupe précédé par la préposition à. يبقى donc je dois le mettre à la forme infinitive. بعد كده عندي الحاله اللي احنا اتكلمنا فيها تاني حاله اللي هي loin de préposition، بعيده تماما عن البريبوزيشن. سي كو كونت il y a deux verbes qui suivent، لما يكون عندي فيربين متصرفين على فيربين ورا بعض، الاولاني لو برومي فيرب سا سرا كونجيغي و لو دوزيام فيرب سرا ان انفينيتيف. طب انا عندي هنا ايزام، طبعا انا عندي ستان فيرب برومي جروب. ليه؟ عرفت منين؟ لان هو كونجيغي مع الاي لافيك اس. Et les terminaisons des verbes, c'est E, N, T. Donc, dans ce cas-là, ce n'est pas un verbe infinitif. طيب, عندي بعد كده بقى رمين مباشرة في نفس الفراز. Verbe danser. Elle aime danser. هي تحب أن ترقص. طبعا عندي verbe danser se termine par ER. منتهي بالإيه؟ بالER. Donc, c'est un verbe à l'infinitif de premier groupe. برضو عندي الفراز il veut finir son devoir. il veut finir son devoir. هو عايز يخلص الايه؟ الدوفوار بتاعه، او عايز ينهي الدوفوار بتاعه. طيب انا عندي هنا verbe vouloir، verbe conjugué. طيب verbe finir est-ce que c'est un verbe conjugué؟ non. bravo. exactement. يبقى ce n'est pas un verbe conjugué، c'est un verbe à l'infinitif. ده verbe جاي عندي هنا في الايه؟ في الانفينيتيف، لان قبل منه verbe ايه؟ مصرف اللي هو verb vouloir اللي هو ايه؟ veut. طيب pour réussir en français، pour réussir en français il faut étudier. طيب انا عندي هنا pour préposition جاي ورا منها verb réussir à l'infinitif، وعندي verb falloir conjugué وجاي ورا منه مباشرة to de suite
عن دي فيرب اتشدي استن فيرب ان انفيني تيف. طيب بعد كده عندي ال سمي ا كوزيني هي بدات ها تطبخ بدات ايه تطبخ انا عندي هنا لا بريبوزيشن ا دوا سويفي بار ان فيرب انفيني تيف. كوزيني سو ترمين بار ER se termine par ER. طيب. Dernier exemple. Elle a fini par son travailler. Elle a fini par travailler. هي خلصت ها ها بواسطة عملها. أو هي خلصت عن طريق عملها. Elle a fini par. أنا عندي هنا par c'est une préposition suivie par un verbe un infinitif qui se termine par ER. C'est un verbe de premier groupe. طيب. Maintenant, vous avez maintenant la règle. On va la réviser ensemble. طيب. On a dit que les terminaisons des verbes à l'infinitif ER, IR, RE, O, IR. طيب. ده بالنسبة للverbe à l'infinitif. لازم يكون منتهي بواحد من الأربعة دول. طيب. بعد كده عندي الverbe à l'infinitif. Après, بيجي بعد de, à, sans, pour, par, ha. Le verbe se met toujours à l'infinitif. Après ces prépositions-là, بعض حروف الجر دي مباشرة لو جاي verbe لازم يكون verbe في الايه في الانفينيتيف. طيب بعد كده قلنا تاني حالة اللي هي quand il y a deux verbes qui se suivent, le second se met à l'infinitif. لما يكون عندي verbين متتاليين ها se suivent يعني متتاليين جايين ورا بعض مباشرة يبقى le premier verbe conjugué et le deuxième verbe ها ça sera à l'infinitif. يعني الverbe الثاني هيكون في الايه في الانفينيتيف. طيب عندنا هنا عندي كده مثلا quelques exemples. طبعا الكلام ده هتلاقيه موجود عند حضرتك في البامفلي. سما vient de طبعا عندي هنا ها يلا ها vas-y vient on dit vient ولا venir ها bon très bien يبقى venir bravo exactement. طيب انا عندي هنا كده دوزيام اكزامبل تسنيم ريست لا تسنيم ريست لا سون انا عندي هنا بريبوزيشن سون parler ولا parlons ها bravo exactement on dit ها parler parce que se termine par er ها c'est un verbe à l'infinitif. طيب عندي بعد كده احمد يوسف commence à انا عندي هنا البريبوزيشن اي a danser ولا danser avec EZ ها bravo exactement يبقى danser ER parce que c'est un verbe ها à l'infinitif. بعد كده عندي Fatima a pris le ballon pour ها s'amuse ولا s'amuser ها يلا ها bravo exactement on dit s'amuser les l'année se termine par ها ER bravo c'est un verbe à l'infinitif parce qu'il y a la préposition pour لأن أنا عند حرف الجر هنا إيه pour. طيب Maya va finir ولا fini خلي بالك أنا عندي هنا مين ها خلي بالك معايا كده عندي هنا ها verb conjugué عندي verb عليه هنا إيه conjugué يبقى التاني لازم يجي ورا منه fini ولا finir ها bravo exactement يبقى التاني لازم يجي في الإيه في الا فورم ها انفينيتيف بار يبقى تاني حاله عندي بريبوزيشن يبقى بار سينيرفي ولا سينير ها سينيرفي ولا سينير ها ماشي برافو سينيرفي سو ترمين بار ار اكزاكتومون. طيب بعد كده عندي شهد ايطالي على بيسين ها بور ناج ولا ناجي ها nager bravo exactement se termine par ha er منتهي بالايه بالer. طيب pour aller ولا allons ha bravo pour aller لان انا عندي هنا البريبوزيشن pour aller à l'école rim et lama ha prennent le bus bon très bien. طيب après عندي jana vient de ها bravo exactement venir Jana vient de venir les لأن أنا عندي هنا البريبوزيشن de عندي حرف الجر من de. طيب conjugué par exemple
La suivante. J'ai envie de chanter ou chanter. Bravo, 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 bravo. On dit chanter avec ER parce que c'est un verbe infinitif. Il y a beaucoup de choses à faire ou faire. Vas-y. Faire. Bravo, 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 bravo. Exactement. Parce que c'est un verbe à l'infinitif. طيب عندي كده الاكزامبل سويفان رفايده اي ها رفايده اي هايدي ام انا عندي هنا فيرب اي كونجوغي يبقى جو دوا ميتر لو فيرب سويفان ها على فورم انفينيتيف اون دي شانت افيك ان تي ولا شانتي ها او بيان تري بيان شانتي افيك او ار باسكو سا فير سي لو فيرب اي l'infinitif a عندي بعد كده مريم ها veut finir ولا veut finir son devoir طبعا عندي هنا فيرب فولوار كونجوغي يبقى لازم اختار فيرب ايه ها او لازم اشتغل على فيرب ها على فورم انفينيتيف بون تري بيان يبقى اون دي مريم veut ها finir برافو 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 ها pour تاني pour ها réussir, bravo. Pour réussir en français, il faut étudier, voilà, étudier. Étudier. Bon, très bien, excellent. Après, Kenda se met à cuisine, voilà, cuisiner. On a déjà notre préposition et. Ah, bravo. Elle se met à cuisiner. C'est un verbe à l'infinitif parce qu'elle se termine par ER. طيب. La suivante et la dernière question. Elle a fini par. Elle a fini par travailler ou elle a travaillé. Travailler. Les. Pourquoi? Parce qu'on a la préposition par. Merci à vous tous. Vous étiez avec Monsieur Mahmoud. Nous espérons que vous passez cette année en bonne santé.